ربنا صاينها وحارسها، ربنا نعم علينا، شبعانين باللي في ايدينا، عمرنا ما بنطاطي راسنا. على ذكر آل النبي وقف الكلام معدول، نظرة يا سيدنا العلي سيفك جلي معدول. يا رب عبدك كواه عشقه برسول الله، لا طلبنا مال ولا طلبت جاه، كل طلبي بساعة الحشر إن ننحشر وياه. أنا بوحد اللي خلق الناس، خلق المسلمين ونصارى، ياما ناس على الفراش بتبات وناس على المعايش حيارى. دنيا لا تساوي قنديل، دنيا لا تساوي قنديل، ولا تسوى انك تقاطي، ولا قندل العيشة قنديل، غير صحبة ابو اصل واطي. يقول لك زماننا زمن الكلوبات، لمض الصفيح بطلوها، في ناس كانت بلبات اليوم بتحلف بابوها. إذا كانش صاحبك يفيدك، إذا كانش صاحبك يفيدك والعشرة هانت عليه، امسح دموعك بإيدك، وإن شفته اعمل نسي. بعدك ما واحد عجبني ولا خدت صاحب مكانك. ليه يا طبيبي تكلني، ليه يا طبيبي تكلني، جسمي محامل خلايق، أنا أروح للوحوشة تاكلني، ولا حوجتي للخلايق. يقول جناكي يا بيضة جناكي، جناكي يا بيضة جناكي، علشانك تعبي الهجينة، وعاوزين منك عشاء بلا نار، ولا تتعبيش أبدا في عجينة. قالت أنا أجيب لك العيش مطبق والسمن منه سايح، العشاء اللي بلا نار يجيب لأهله الفضايح. تلتك من الذهب، تلتك من الذهب، وتلتك من الفيروز، وتلتك من عقيق مكة ثاني مفروز. على وين نويت الرحيل يا نور عيني الجوز؟ بصرخ من قلبي، بصرخ من قلبي، والله الفراق لا يجوز. بابا بابا بابا، ريت هناك خيالة 90 ناقة لقة والعبيد شيالة. قال يا بنت عريسك جايلي في القيانة، نرفض له الطلب ولا انت ليه ميانة؟ فايت البنية تخطر بخلخال كما فرع مايل، فايت البنية تخطر بخلخال كما فرع مايل، وعشق البنية يا ابو الخال عامل في قلبي عمايل. ولا جابش فايدة حجابك، ولا جابش فايدة حجابك، بالعكس زانك علاوة منعول أبوه اللي جابك، تقول شقالك حلاوة. ويا بنت جملك هبشني والهبشة جات في الحباية، رمان خدك دوشني خلى فطوري عشايا. ويا بنت جملك هبشني والهبشة جات في الحبايا، ودورت خدك دوشني خلى فطوري عشايا. عن الخال واللي يحب الخالة دي، عن الخال يا ابو الخال، قول ابو خطاب عاوز تماشي الولد اسأل على خاله، عاوز تماشي الولد اسأل على خاله، هات له اب نظيف ينتسب مع خاله، ده مهما عمل الولد هيقول الفعل من خاله، ده مهما عمل الولد هيقول الفعل من خاله. يا محلى الأدب وباين في الأدب خاله. الواطي واطي، الواطي واطي بعد عن السمعين، ابن الوطية يعيشها فيه ويجيب الحق على خاله. يبقى قبل ما تختار ولا تختار اختار لولدك خال، لو في يوم الظهر مال هيلاقي في الظهر خال، والظهر يعني خال، وكل من له ظهر لا ينضرب وله خال. فخلخلت خلاخيل خلخالها فتبين من العفة حسنها، فسألنا عن أبيها وخالها. إن سألوك عن الخال يا أبو الخال فصف لهم الخال، وفي الحال أنا عندي خال وصفه بعدد الرمال وتقلق كل الجبال، ومعروف ما بين كل البلاد فارس بلادنا والخيال، كريم والكرم في طبعه وكل من شافه يحبه، جميل والأجمل جمال. اسمع عشان الكويت، عشان الكويت، عشان الكويت. أول ما بدينا على النبي وصلينا، أول ما بدينا على النبي وصلينا، والأجل الكويت والعيون الكويت إحنا أتينا. وأول ما هكتب قصايد ونويت هكتب قصيدة في حب الكويت، أحب الكويت بشعبها وأرضها وناسها، قضيت فيها أجمل، قضيت فيها أجمل سنين العمر وأجمل كلمة سمعتها وناسها. يا زين الكويت، يا زين الكويت شعبها وأرضها وطيبها، صعيدي وجايكم ضيف من بلاد طيبة، لقيت الخير والكرم والجود موجود، وصاحبت فيها بدر وفهد وعبود وحمود وسعود، وصاحبت فيها بدر وفهد وعبود وحمود وسعود. سعود كان صاحبنا العود، كان يحب الكويت حب بلا حدود، وكان يحب الكويت. الكويت، وكان يعادي من يعادي الكويت. فسالني يا ابو خطاب تحب الكويت؟ فقلت لو ما احب الكويت كان ما دشيت البيت، ومهما قلت ومهما حكيت بصراحه وفي لك حبي للكويت، فيها حبيت وحبيت. مهما قلت ومهما حكيت ما راح اوفي لك حبي للكويت، فيها حبيت وتحبيت، ومن ارضها اكلت ومن خيرها عليت البيت. الله يعليكي عزيزه يا كويت، الله يعليكي عزيزه يا كويت، من السور للبوم للابراج لبرج التحرير، والله ابوي العسكري هنا في التحرير. والله ابوي كان عسكري هنا في التحرير، ولما سالته ليش وكيف الكويت، قال لي الكويت هم من سبقونا في 73 وراح منهم 37 شهيد، وكان في منهم قوه اسمها قوه الجهره، كنت اشوفهم في الحرب تقول للجمره، وقوه ثانيه اسمها قوه المغاوير، شفت بعين اليهودي كان يشوفهم ويطير، ظلوا معنا لحد التحرير. الله يعليكي عزيزه يا كويت. تحياتي للجميع، كان معكم عبده خطاب الشاعر.